አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። ሱብሃንአላህ እዚህ ጋር በምስል የምታዩት ህፃን ዑኑት ትባላለች። ሱዳናዊ ናት። ሳውዲ አረቢያ ላይ ከ6 ቤተሰቦቿ ጋር እዛ ነበር የሚኖሩት። መንገድ ላይ በመኪና እየተጓዙ መኪናው አደጋ ደርሶ ተገልብጦ እንዳለ 6 ቤተሰቦቿም ህይወታቸው ያልፋል። እሷ ስትቀር አንድ ወጣት ከአጎቱ ልጅ ጋር እንደ በመኪና እየሄዱ ያይና ሩጦ እጁን በጨርቅ ጠቅልሎ ሩጦ ያወጣታል። ይሄ ነገር ከተከሰተ ኦክቶበር ላይ ነው። 5 ወር ሆኖታል። እንግዲህ ያው የህክምናውን ወጪ ምናምን እስካሁን ድረስ እዛም ሳውዲ አረቢያ ላይ እንደፈለገች እቺ ልጅ እንድትቀመጥ እዛ ያልቀሲም ያለው ንጉስ አሚር ወጪውን ሙሉ ሸፍኖ እንግዲህ ያለውን ነገር እስኪ ሙሉ በአረብኛ ከነሱ እንስማ። الساعة 6:30 أنا طلعت من الرس وفي كنت ماشي في الطريق فحصلت الحادث قدامي. الحادث تقريبا صار له تقريبا 10 دقائق أو 5 دقائق تقريبا 8 دقائق. فلما وقفت حصلت أسمع صوت العنود في داخل السيارة. على طول وقفت حاولت إني يعني أنقذها في البداية وكان النار كانت قوية وكان الدخان برضو يغطي علينا ولا نشوف العنود بس كنت أسمع صوتها يعني صايح كثير. فكانت المحاولة الأخيرة اللي كان لازم نطلعها فيه والحمد لله قدرت إني أطلعها وما أعتبر العنود إلا بنتي وأنقذها الله عز وجل قبلي أنا والفضل لله سبحانه. طلعنا العنود والحمد لله جاء الإخلاء الطبي وأخذ العنود اللهم لك الحمد. والحين هي تتماثل في الشفاء. أنا تابعت معهم الحالة من أول الحادث إلى اليوم الحمد لله دامها بالصحة. كيف حالك حبيبتي؟ طيبة إن شاء الله. ما شاء الله ما شاء الله. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. الحمد لله هذه طيبة والآن إن شاء الله حياة جديدة. فهار بلاد ولله الحمد بقيادة الملك سلمان وسمو ولي الله يطول عمره جميع الشعب السعودي يامين كلكم في أعيننا في العين اليمين والعين اليسار. الحمد لله يعني يجيني الأمير إن أنا فرحانة وسعيدة والله يجازوه كل خير ويطول عمره يا رب. أسعدوني الله يعني يحفظ بلدكم المملكة العربية السعودية والله يحفظه ويفرحه زي ما هو فرحني. እዚህ ጋር ደግሞ እንደምትመለከቱት እንግዲህ የተለያየ ስጦታ እየመጡ እየሰጧት ነው። ለምን የቲም ስለሆነች እናት አባቷን ስላጣች ምንም ነገር እንዳይከፋት የተለያዩ ሰዎች እየመጡ ይዘይሯታል። ሳውዲ አረቢያ ላይም እንደፈለገች ጊዜ መቀመጥ እንደምትችል ያው ንጉሱ ቅድም መጀመሪያ ላይ ነግሯታል። እንግዲህ እናትና አባቷን ቤተሰቦቿንም አላህ ይርሐማቸው፣ አላህ ጀነተል ፊርደውስ ይወፍቃቸው። እሷንም አላህ ይጠብቃት። በጣም የምታሳዝን ልጅ ናት በእውነት። واليوم أنا فرحانة ومبسوطة وسعيدة. اليوم جاني الأمير زارني وسلم علي وجاب لي هدايات. من الفرحة قعدت أبكي. هو قال لي يعني خلاص انتي يوفر لي كل شيء. قال لي أنا أبوكي وأي شيء تحتاجينه نحن معاكي وواقفين معاكي. هو ما قصر يعني شعوري كانت كتير حلوة والله يخليه ويجازيه كل خير وأنا يعني أشكره من كل قلبي. والله العنود يعني طبعا صار معها الحادث وكانت نايمة في مستشفى الولادة والأطفال. جلس الشهر في العناية المركزة وأنا كنت معاها. بعد كذا جي حولونا مستشفى الملك فهد وجلست يعني يمكن تقريبا داخلة على 3 شهور والحمد لله هي طيبة. تعانت يعني وتعبت لكن الحمد لله بفضل ربنا الحمد لله طيبة والله السلام عليكم ورحمة الله وبركاته. ሰላም ብያለሁ። ውድና የተከበራችሁ ሲሉሉ ሚዲያ ተከታታዮች እንደምን አላችሁ? በያላችሁበት ሰላማችሁ ብዝት ይበልኝ። ዛሬ እንግዲህ በጣም እውነት ለመናገር የሚያስደስት መረጃ ነው። የዚች ልጅ በጣም የምታሳዝንና በጣም በቃ አንጀትን የሚነካ በጣም የሚያሳዝን ነገር ነበር የደረሰባትና መጨረሻዋ ያው በቤተሰቦቿም እንግዲህ አንድ ሰው ቤተሰቡን ባንዴ ሲያጣ በጣም ያሳዝናል። እንኳን ህፃን ልጅ አይደለም ማለት ነው። እቺ ልጅ እንግዲህ እንደምታዋት ሱዳኒ ናት። የምንኖረው በሳውዲ አረቢያ እናትና አባቷ ቤተሰቦቿ ጋር ነው እና ከዚህ ሀገር እየኖሩ እንዳለ ቤተሰቦቹ ተሰብስበው በመኪና ሲሄዱ በመኪና አደጋ ደረሰባቸው።
እንዲህ ያለ ቤተሰቦቿ በዛ አደጋ አለቁባት። እናት፣ አባት፣ ወንድም በጣም ያሳዝናል። እንግዲህ እሷ ከመንግስት ሙሽስፋ ገብታ ባለፈው በቲክቶክ ወጥታ ነበርና ወደ ገሲም ወላሂ ነው የምላችሁ በጣም የሚያሳዝን በጣም ደስ የሚል ነገር ነው። ደግሞ ሀዘንም ምንም በኋላ ደስታ አለ የሚባለው ነገር አንዳንድ ጊዜ በጣም የሚያሳዝን ደስ በቃ ልጅቱ እንዲያለይ መጀመሪያ ላይ የተናገረውን በቃ ከደስታ ብዛት አለቀስኩኝ ያለኝ ከደስታው ብዛት ማለት ነው።